دکانی، یک دکان رویں، مردم جست کنی بارے مرچی جواب دیاں۔ یار، اگر مردم جست کنی۔ سر چچو؟ 50۔ ماشی 60 کلدار مرد آتکی، بات کن ریال۔ رمضان پیسر پر چل بوتا، انو 60 کوشش کنگا۔ باغ والا جس کا دستے کا۔ اچھا، چون ہے دکان؟ انو واجہ ایشانی مان پیسرا بوتا، ما 1000 دیتا۔ انو 2000 کلدار ایشانی مانے۔ اچھا۔ سمجھے؟ سمی واسطہ ما کم تیل گرانے۔ تیل گرانے۔ سمی تو سب پتا۔ ہاں۔ رمضان انو تو باغ سر 2000 کلدار مان کے، کے وا کون غریبی وا؟ غریب درو بس لگا نا۔ اصل جی مرچی رمضان شریف دومی روچ کے نظر ما تو دیگا سک رشی گٹک والا است، گٹک والا کے سب مہنگائی چونی رمضان پیسہ چچو تو پوکے گنو تو پوکے گپتا روگا لوگا چچو کا۔ رمضان ءِ پیسری روچ ءَ ما زرتگا 40۔ اچھا۔ اور مرچی کہ زرتا 60 کلدار۔ ڈائریکٹ یکی روچ ءَ تو مرچی بڑھتا سی۔ وہی رمضان کا۔ وہی رمضان کا۔ یکی کہ مطلب 20 کلدار ڈائریکٹ ہے۔ تو ما ایک ویڈیو چارگا کہ من دیما کپتگا۔ جی۔ ملا ہے تقریباً ہم ٹھیک ہے۔ اب کہ ہر دکان والے کہ ہمیں نیتا کہ رمضان کا گیشتر زرکاری یا کہ منی روگین و منی تماشا روگین گیشتر زرکاری۔ ادھر جہنمی ہے۔ کیا یہ فائدہ سسٹم کا عوام اچھی؟ ما ویڈیو بایدیں رمضان شریف کی سستا بکنا کہ غریبی لوگ کو بکنتی، بجائے سستا کہ اچھی بکنا۔ دیکھیں، یک اچھی ما ویڈیو، سبنے سوشل میڈیا پہ ویڈیو مردم دیما کہ دیکھیں، ایک مردم یا گپا ہا کہ یک جنین ہستی، ما جست کتا کہ تو ہمیں کہ رمضان بھی تو انڈیا آ رہے۔ لازم یہ انڈیا تعلقات یا رشتہ چیزی مردم ہستی تو وہ چی آ رہے۔ اس لیے وہ سرکار میں گوما تعاون کا۔ باقی ادا میں گوما گندے تو بھی پمیشکا ما رمضان میں کہ رمضان ادا تو کچھ بوٹگ ءِ کو مثال ما مزور ہیں۔ ادا ما اچھی گرانی۔ درستیں چیزاں بوشیں گوشت انو گوشت تیرے 600 بوتا زیما، زیما 50 کلدار پکوڑا تو خیر 50 جندا جان نیستی۔ ہاں۔ زی 50 کلدار پکوڑا تو تے چو۔ سہ دانہ۔ سہ دانہ، چار دانہ۔ نہ زانے کہیں۔ نو مطلب یہ مہنگائی و رمضان و واسطہ تیاری پیسرا بھی کہ رمضان کے آئے گا ہیں، مارا یہ بالکل یہ عوام سب کے نام۔ صرف انو رمضان شریف تئی پکوڑا، سموسہ، ماشاءاللہ سیزن ٹرینڈ چلگائیں۔ چون رمضان پیسہ تئی کہ زیادہ پیسہ انو کم دیگا چون تو؟ اے رندا رمضان باز اثر بوتا۔ پکوڑے آتے کنشا، میدہ کنشا، او روگن کنشا۔ زیادہ تر روگن بڑھتا۔ تو ظاہر ہے کہ مت کم دستا۔ وہ ظاہر ہے۔ اچھا، ہمیں تو آ چیز مہنگا ہے، ماؤں، آ چیز آ چیزاں بڑا ہے تو داتا نے کہ مردم اعتراض کنا، بلے شی کہ مردم دستا مردم کلو کمو داری۔ صرف یہ پورے علاقہ و نکلا، یہ شیر نیستے۔ یہ شیر تو کجا چکارے شیر؟ یہ شیر ما واڑ۔ چون یار کنے میں مردم بزانا کہ چے شیری؟ یہ چونی یا سے ما ماکنے گواندا، ماکنے گاجری، ماکنے واڑ۔ انگت کے تو سے اس لیے ایسا مت ماکنے دیگه ایسے سے آتے ہیں، یہ ہماری علی سی، یہ علی سی، علی سی، خاص کر کنے بتا ایران۔ اچھا، ایران، ایران۔ اس سے اور ریٹ تو بھی۔ ریٹ نمبر دیکھنا 140 ہے۔ 140۔ ہاں، 600 ڈبہ لوا پیدا کی، 120، ہاں، 20 کا درشے۔ گڑا چون ہے تام مڑا چے؟ الحمدللہ، چے تام۔ اکشار دیما 5 ٹرے اڈ کوتا، یکے کم کے مارا بیجا، پرچہ تو میں واسطہ ایر نہ کوتا۔ ہم کے گراک آودا دیما بیمڑا، آ دے ایشی دوینا منا دے، آ ایشی دوینا منا دے۔ تو یکے راضی کرو، تو گراک تو یکے ما راضی۔ یعنی کہ وشی تامدار وشی چیزی تامدار۔ مرچی ما چاڑے دے، مرچی ما پانچ شش ٹرے کشتے۔ کہتے میں علاقہ چیزیں نیاد دان بیچے جیسے کٹک شیری گران چیا۔ گران ہمیں واسطے کہ ما فائدہ گران خوشی و بیت و رمضان عزیز۔ مردم کس مجبور ہے کہ رمضان صاحب دا آو، مردم سے لازمی ہے، ضروری ہے۔ آو، ضروری۔ آو، تو دکان والا فائدہ چست کنا۔ آو، ہماری فائدہ چست، چون عام طور آو فائدہ چست کنا، رمضان گشت فائدہ چست کنا، مطلب کہ آئی وجہ گشت ہے، ہم سے باقی نہیں وجہ نہیں۔ اگر مطلب یہ چیزی ہے، پیسرا کا دائی گپتا ہے، سر، پیسہ۔ کٹک سے تو گپتا تو۔ است۔ چل بوتا، سیاہ بوتا، بلے رمضان تقریباً بیگا۔ نہ، آچو کہ رش، رش گیشتر بی، قیمت گیشتر بی۔ تو بھی 50 دا، بیگا کے رش کم نیاگا، تقریباً چل۔ جابر، رمضان شریف مرچی دومی روچی، تو ماشاءاللہ ڈنی موقع چہ اتکگے۔ چون گندگے نظر بیگا یا؟ اچھا، انچو کچھ کہ ہر چیز گرانی، تو بیگا چیز بھی گپتا، کٹگ مٹگ میں چیز گپتا، بہت گرانی۔ ما وہ ضرور نہیں، بلے آپ کو اس کنے کا ہوگا۔ اچھا، تو وقت نہ دور، انچو کچھ گرانی۔ منت وار۔ صرف رمضان شریف بھی تو دکان پاکنے گوشتے کا۔ چیزانا پیکیج ہی؟ جی ہاں، پیکیج ہی۔ بازار 700 ءَ، 650 ءَ بوگا، بس 600 ءَ دیا گا۔ اچھا، ایک گوشت کے لیے 600، بازار 650، 650۔ 700 ہی ہو۔ بڑا چون تئی دکان؟ دکان شکریہ، الحمدللہ، خیر۔ رمضان شریف پا چلگا خیر؟ چلگا ہی ہو، ہو، انشاءاللہ۔ منت وار۔ دیر چون تئی پکوڑا دکان کو رمضان شریف پا؟ من فائدہ، فائدہ تو 4000 کا 500 کا بچ۔ روچی 500 کا کمانے۔ چے واسطہ؟ مہنگائی ہے۔ چی گرانی پکوڑا؟ آٹھ مدد کا 400، 4400۔ یہ واسطہ کی رمضان ہے، کمی کی رمضان ہے، آج لوگ ہمیں واسطہ گران تو گرانا دے گا۔ سامان گران ہے تو مجبور ہے گرانا دے۔ جلدہ پہ۔ بر چون تئی دکان رمضان شریف پر اچھے؟ شکر برابر۔ برابر۔ اچھا، من نشتگاں الدور میں کمیونیکیشن ءِ سیٹھ سہیل ءِ کرا۔ سہیل، تو اپلوڈ کنگا گانا مانا مردم دیے۔ رمضان سے پیسر چی داتا اور رمضان مردم چکن چیز کے؟ رمضان پیسر ما داتا فلم، ویڈیو، گانا، نوکی نوکی فلم اتکا، ڈرامہ۔ اچھا۔ رمضان ءِ گر گانا، ویڈیو، فلم نہ رو گائیں۔ نعت واز ہمیشہ۔ قوالیاں۔ اچھا، اکس کے قوالی، نعت، انچی چیز با۔ گڑا رش تئی دکان رمضان؟ ہاں، ماشاءاللہ۔ درست کاں انچی چیز برا، ویڈیو برا، گانا، گانا نہ برا پہلا۔ واز برا، نعت برا، قوالی۔ اچھا۔ منت وارا۔ واجہ رمضان شریف مرچی دومی روچے کہ نظر بازار ماشاءاللہ بیگا کہ سک باز رشی ہو، مردمان جست کو، عام مردمان جست کو، چیزانی بارا۔ ہر کس کچھ کہیں کہ آؤ، بس کہ رمضان، یہ رمضان بعد پکی ہر چیز گرانی، ہمیں واسطہ ہر چیز گرانی، تیل گرانی، روگن گرانی، پکوڑا والا کچھ کہیں کہ پکوڑے آت گرانی، پستک والا جو اس کے آ چکے کرا گرانی، گاڑی کرا والا زیادہ کر گرانی، تیل گرانی، ہمیں واسطہ ہر چیز بس کہ رمضان تا، انکی رمضان گران تک ہوا، ہمیں واسطہ کہ ہر کس وتی سرا کھانا کھانا نہیں، ہر کس دومی سرا دیکھے کہ آ چیز گرانی، ما مجبور گرانی، ہمیں واسطہ بچار میں یوٹیوب چینل لائک بکنے، شیئر بکنے، سبسکرائب بکنے، انشاءاللہ یہ ویڈیو، ویڈیو آرٹسٹ بس تو نظر آ، لکھ لکھ منت وار کہ شما ہمراہداری کنگا، لکھ لکھ منت وار۔